ایک اور سوال، دین اسلام تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی زندگی میں پورا ہو چکا، جس کی دلیل قرآن حکیم میں ہے، الیوم اکملت لکم دینکم، اور یہ مذہب رسول کریم صلی اللہ علیہ وسلم کی وفات کے بعد ظاہر ہوا، تو یہ برحق کیسے ہو سکتا ہے؟ اگر یہ حق ہوتا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کی زندگی میں اس مذہب کا ظہور ہونا چاہیے تھا. جب اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی زندگی میں یہ موجود نہیں تھے اور دین پورا ہو گیا تھا تو یہ اہل حق کیسے ہو سکتے ہیں؟ وہ بڑا مشہور ایک مناظرہ ہے شیعہ اور ایک سنی عالم کا. سنی عالم مناظرے کے لیے آئے تو جوتی اٹھا کے اپنی بغل میں لے لی اور سٹیج پہ آگے بادشاہ کے سامنے مناظرہ ہو رہا تھا. شیعہ عالم نے کہا دیکھو یہ کتنا جاہل ہے، یہ مجھ سے مناظرہ کرنے آیا، اس کو یہ تمیز نہیں کہ جوتی وہاں اتار کر آتے ہیں، یہ جوتی بغل میں لے کر آیا. تو سنی عالم نے کہا کہ نہیں، اصل میں بات یہ نہیں ہے، بات یہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دور میں جو شیعہ تھے وہ جوتی چوری کر لیتے تھے، تو میں اسی لیے اٹھا کر لایا. تو اس نے کہا بے وقوف پاگل، اس دور میں تو شیعہ تھے ہی نہیں. کہتا بس یہی منوانا تھا میں نے آپ سے کہ آپ اس دور میں نہیں تھے، آپ بعد میں بنے. اور قرآن شریعت دین اسلام اس دور میں پورا ہو گیا، الیوم اکملت لکم دینکم. جب دین پورا ہوا آپ کا وجود نہیں تھا، آپ کا وجود بعد میں آیا، تو آپ برحق کیسے ہو سکتے ہو؟ اس حال میں اسلام نندہ اچھے میرے کئی اہل حدیث دوست اس نال آئے جاندے پڑھے لکھے لوگوں پتا تے ملک ہندوستان جس آدمی نے سب سے زیادہ شیعہ دا علمی رد کیتا جہالت نہ نہیں علم نہ اپنے سمجھ دے مطابق وہ شاہ عبد العزیز محدث دہلوی ہے جنہیں تحفہ اس ناشریہ لکھی وہ دے جواب بھی شیعہ اور مارے لکھے شاہ صاحب جیسا بندہ آتا ہے تے بھائی شیعہ یہ نہیں جڑے صرف اپنے آپ کو شیعہ کہوندے ہر کلمہ کو شیعہ اور انہوں نے وہ ثابت کیتا ہے اپنے آپ کو آتے بھی شیعہ مخلصین اور شیعہ اولا جڑے اسی اہل سنت ہیں اج ساڈا نام اہل سنت ہے ورنہ علی علیہ السلام دے اصلی شیعہ سی ہیں چلو اے تو تسی کہو نہیں اسی ہیں مگر میں دسدا پیا علی علیہ السلام دا شیعہ ہونا
اہل بیت دا محب ہونا کسے دی میراث نہیں. اے مسلمان سارے کلمہ گوئے دی شاید جدو اینو تسی گروج لے ہوگے کام خراب ہو جا تسی اپنا نقصان کر دینا کہ ایک شاید جڑی ساری مسلمانہ دی سی وہ تسی خواب خواب کہتی دوسرا دی کوئی نہیں لگنی ساڑی اے زیادتی نہ کرو اے سب کس کلمہ گوئے دی فرماؤں دے علیہ السلام دی جڑی جماعت سی شیعہ عربی زبان گروہ نوا دے انہاں دے ظاہری زمانہ خلاف چار قسم دے لوگ حضرت علیہ السلام دی جماعت سی وہ سارے شیعہ علی سی ایک جڑے وائرے سنت ہے جڑے سمجھ دے پہلے بھی خلیفہ ٹھیک ہے ہونے برحق امام ہے اور من دے اہل سنت اہل حدیث میرے پراؤ ایک بھی نہیں کوئی عالم نہیں جڑا کہے کہ امیر المومن علیہ السلام نے اپنے زمانے جنیاں جنگاں لڑیاں وہ جنگ جمل ہے جنگ صفین ہے جنگ نہروان ہے الحق و بیا دے حق کری دے نال دوسرے نال سب من دے دوسرے کو غلطی ہوئی ہے اللہ انہوں نے معاف کرے اینا ہی اہل سنت کہیں دے سچ تے کوئی نہیں آتا بالکل کہیں دے کہ پاویں عمر مومنین ہے پاویں طلحہ اور زبیر ہے پاویں امیر معاویہ سب نو کہیں دے کہ وہ خطا تے وہ غلطی تے حق کری دے نال اے اہل سنت تو ایک بندہ بھی نہیں اے میں اسے تہاڈے سامنے پوری ذمہ داری نہ بیٹھا فتاوا آن لائن سے بول رہا ایک عالم اسلام چ عالم نہیں نہ اہل سنت دا نہ بریلویاں دا نہ دیوبندی دا جڑا اے نہیں آندا کہ علی علیہ السلام اپنی ساری حروب اور جنگاں حق تے سی انہاں دے مخالفین دی ماشاءاللہ دوسرا گروہ انہاں لوکاں دا سی جڑے شیعہ تفضیلیہ سی تو پہلے انہوں میں نیک سمجھتے سی مگر علی علیہ السلام نے سمجھے سی بھی اپنے فضائل اور کمالات اور خوبیاں سب تو اگیا امت چنہ دے کوئی برابر اے تفضیلی گروہ سی ایک تو ہدا گروہ بھی سی کوئی نہ کبھے بے ہمیں خام خواہ سلام جاورے تسی بھی دو ہے گئی جیڑے پہلا ہی آن دے سی بنے زیادتی ہوئی ہے پہلا ہی حق امیر المومن علیہ السلام دا سی اے گروہ بھی موجود سی کیا ہے تھوڑا سی اور بد قسم کی نا ایک گروہ ایسا سی جنہوں خود شیعہ اور معاویہ دے کوئی سلام چو خارج ہے انہوں دا ذبح مردار ہے اور انہوں نے کہا حرام ہے او غالی ہے نصیریہ جنہوں نے کیا کہ انسان نہیں ہے بندے دی شکل خدا اے چار گروہ نا علی علیہ السلام نبڑ رہے سی دہل سنت بھی اسے شیعہ سی علی علیہ السلام بھی پارٹی تفضیلی بھی شیعہ سی تسی سبائے جڑے خلیفہ انہوں نے اچھا جاندے وہ بھی سی اور جڑے غالی سی خدا مننا رہے وہ بھی سی اس تو حضرت علی علیہ السلام دا ایک کمال بڑا میں جدو آپ بیان کر دے سی سارے گروہ اپنی اپنی جا راضی ہو کے جانے ساڑی گل کی اے علم دا کمال سی ورنہ انہیں گروہ نو کٹھیا رکھنا انہیں مختلف خیال جڑے گروہ سی انہوں نو متحد رکھنا ہے موجزے تو خالی نہیں ہر ایک اپنی جا راضی ہو کے جانے سی میں نے یار ساڑی گل کی اور آج تک امیر المومن علیہ السلام دے خطبہ نہیں شرح ہر کوئی اپنے اپنے رنگ کر